باز هم سلام دوستان عزیز، ادامه میدیم به حل کردن مسئله های مرکز ملی تستی. امروز شروع میکنیم از مسئله 43، یعنی ادامه میدیم از مسئله 43. من کوشش میکنم که برای بسیارتر مسئله حل کردن در مدت وقت کوتاه کمی تستر فهمانده روم. کشتی زیرابی در کدام چقوری قرار دارد؟ اگر کشتی در سطح اقیانوس بوده، سیگنال اولتراسادو آن را پس از 1 ثانیه قبول کند. سرعت پنجشوی موج اولتراسادو در آب 1,500 متر تقسیم ثانیه. سرعت صدا اولتراسادو 1,500 یعنی 1500 متر تقسیم ثانیه. کشتی که در سطح آب قرار دارد سیگنال را بعد 1 ثانیه ت برابر 1 ثانیه میشنود. کشتی زیرابی در کدام چقوری قرار دارد؟ چقوری را ما باید ببینیم. اش چقوری با حرف اش اشاره کرده میشد، اما در اینجا ببینید که اگر این سطح آب باشد، در اینجا کشتی زیرابی، در اینجا کشتی که در روی آب است قرار داشته باشد، سیگنال با سرعت و مسافه اش رو می رود. یعنی در اینجا اگر ما از فرمول سرعت استفاده بریم، و برابر میشد به اش تقسیم ت. مسافه که آن می رود این چقوری جایگیر شده آن است، یعنی و برابر مسافه رفته یعنی همون سیگنال، یعنی چقوری جایگیر شده کشتی زیرابی تقسیم وقت. از اینجا اش رو می یابیم میشد و ضرب ت. 1500 ضرب 1 میشد 1500 متر. جواب رو با متر نویسید گفته است، پس 1500 متر. مسئله 44. هنگام رعد و برق آدم صدای رعد را بعد از 10 ثانیه پس از درخش برق شنید. در کدام مسافه از آدم رعد و برق به وجود آمد؟ سرعت صدا را در هوا 340 متر تقسیم ثانیه قبول کنید. جواب را با متر نویسید. این مسئله رو نیز با استفاده از فرمول سرعت کار میکنیم. سرعت صدا با ما داده شده از 340 متر تقسیم ثانیه. وقتی که بعد این وقت ما میشنویم این 10 ثانیه است. مسافه که از ما دور است رعد و برق، ما باید آن را یابیم. باز از فرمول سرعت استفاده میبریم و برابر s تقسیم ت و از اینجا s رو میابیم که و ضرب ت میشود. ما در نورهای قبلی علاقه فهموندیم که چرا هر دو اینها ضرب میشوند. وقتی نامعلوم در بالا باشد هر دو اینها ضرب میشوند. s برابر و ما 340 ضرب ت ما 10، این میشود 3400 متر. جواب رو با متر نویسید گفته است، پس جواب ما 3400 متر. مسئله 44 45. مسئله 45. موجهای اولترا کوتاه راست خطه پهن میشن. خطهای نخی علاقه آنها از رادیو ایستگاه های تواناییشان کم عبارت از رادیو ایستگاه ها در مسافه 60 کیلومتر از همدیگر دور جایگیر شدند. در چند وقت رادیو ایستگاه سیگنال را به رادیو ایستگاه همسایه میدهد. یعنی دو رادیو ایستگاه، رادیو استانسیا میگویند. رادیو ایستگاه در مسافه 60 کیلومتر از همدیگر دورند. رادیو ایستگاه یک رادیو ایستگاه در چند وقت موج را به رادیو ایستگاه همسایه یعنی 60 کیلومتر دور میفرستد. اگر سرعت پنجشوی رادیو موج 3.8 متر تقسیم ثانیه باشد، جواب را با میکروثانیه نویسید. سرعت پنجشوی موج الکترومگنیتی این با 3 یا اینکه با و اشاره کنید فرق ندارد. 3.10 متر تقسیم ثانیه است. موضوع شرطی مسئله. و دو رادیو ایستگاه در مسافه 60 کیلومتر از همدیگر دورند. مسافه‌ای که آنها دورند 60 کیلومتر یعنی که 60,000 متر است. در چقدر وقت سیگنال به رادیو ایستگاه همسایه یعنی به رادیو استانسیا همسایه می رود؟ ت. این رو هم با استفاده از فرمول سرعت کار میکنیم و برابر s تقسیم ت یا اینکه 3 برابر s تقسیم ت. از اینجا اگر ما ت رو یابیم این می شود که s تقسیم و یا اینکه s تقسیم 3. ما در اینجا 3 گفتیم پس 3 می نویسیم. قیمت های عددی رو میگذاریم. 3 60,000 تقسیم 3 ضرب 10 در درجهش 8 معناش که بعد 3 8 تا 0 1 2 3 4 5 6 7 8 و جواب ما با ثانیه میبرد چون که در اینجا متر تقسیم ثانیه است. واحد این متر است. 1 تا 2 تا 3 تا 4 تا 0 1 تا 2 تا 3 تا 4 تا این 0 رو خط میزنیم بماند 6 تقسیم 3 باز چند تا 0 دیگر 1 2 3 4 تا 0 دیگر. پس می نویسیم که 6 تقسیم 3 ضرب 10 در درجه اش در اینجا 4 تا 0 است 4. اما ما باید جواب رو با میکروثانیه نویسیم. چه طریق ما میدونیم میکرو این 10 در درجه اش در اینجا من می نویسم 1 میکرو این 10 در درجهش مینوس 6 است.
برای اون که 10 در درجه 6 پیدا شود در انا همینجا و ما خلاص که در اینجا 10 در درجه 6 در پایان پیدا شود. یعنی ما 10 در درجه 4 رو باز دو تا دیگر نول قرض میتیم، دو تا دیگر یعنی به 100 ضرب میزنیم. یعنی باز اینجا ضرب 10 در درجه 2 دیگر قرض میدهیم. اما برای اون که ما قانون‌های متماتیک رو ویران نکنیم در اینجا هم 10 در درجه 2 علاوه میکنیم گویا که همین 10 در درجه 2 نبود. یعنی ببینید که 10 در درجه 2 بوده، درجه 2 اختصار میشن گویا که آنها نبودند، اما ما این رو علاوه کردیم. این میشود 10 در درجه 6 و بالا میرود میشود 10 در درجه مینوس 6 در بالا باشد. ببینید که چی است؟ 6 ضرب 10 درجه 100 میشود 600 تقسیم 3 600 تقسیم 3 این میشود 200. باز انا این پایان بودگی 10 در درجه 6 بود و بالا میرود 10 در درجه مینوس 6 میشود ثانیه. 10 در درجه مینوس 6 ثانیه میشود میکرو ثانیه، یعنی 200 میکرو ثانیه. این بود مسئله 45. مسئله 46 رو میبینیم. بس اومد الى پیش صدای موسیقی 1 کیلوهرتز اگر شخص در مسافت 17 متر دور از منبع صدای ایستاده باشد پس از چقدر وقت او آواز موسیقی رو میشنود در از این موج صدا در هوا. بس اومد به ما معلوم است 1 کیلوهرتز، کیلو ما میدونیم که 1000 است، پس 1000 هرتز. 1000 هرتز اگر شخص در مسافت s برابر 17 متر جایگیر باشد پس از چقدر وقت او صدای موسیقی رو میشنود در از این موج صدا لامدا برابر 1.7 میلیمتر است. این مسئله البته خیلی آسان است اما جواب را با ثانیه نویسید میگه. اما نسبت به دیگر مسئله ها کمی مشکلی دارد چون که ما باید دو قدم رو اجرا کنیم. یکم قدم معین کردن سرعت با واسطه درازی ما. متاسفانه در اینجا خطاگی تکنیکی شد، یک قسمی فهماندگی ما نیامد. گفتیم که ما در اینجا دو قدم رو اجرا میکنیم. اول معین میکنیم سرعت رو با واسطه فرمول سرعت موج و موج الکترومغناطیسی از موج صدا فرق ندارد. با واسطه فرمول سرعت موج یعنی سرعت موج برابر است به حاصل ضرب درازی موج و بسامد موج. با استفاده از همین ما سرعت موج رو میابیم. بعد در فرمول خود سرعت یعنی v برابری یعنی اینجا v بود v برابری s تقسیم t در جای v ما همون لامدا ضرب نیو رو گذاشتیم، نیو ضرب لامدا رو گذاشتیم و از اینجا وقت رو پیدا میکنیم. که برای یافتن وقت چیزی که در آن طرف داریم یعنی v یعنی نیو ضرب لامدا در جای با پایان میرود t باشد در با اون طرف میرود. یعنی ما میدونیم که t برابر است به s تقسیم v در جای v ما گذاشتیم خود فرمول سرعت موج یعنی نیو ضرب لامدا. پس قیمت‌های عددی رو میگذاریم. s 17 متر است، 17 تقسیم نیو 1000 است، 1000 ضرب لامدا ما 1.7 میلیمتر. 1.7 میلیمتر کی باشد 1.7 میلی معنیش 1000 مرتبه خرد، یعنی 1.7 ضرب 10 در درجه اش مینوس 1.7 ضرب 10 در درجه اش مینوس 3 یعنی میلی. این معنیش 10 میلی این 10 در درجه اش مینوس 3 میشود یا اینکه 1000 مرتبه خرد یا اینکه 1 تقسیم 1000. پس در اینجا 1000 با 1 تقسیم 1000 یعنی با 10 در درجه اش مینوس 3 اختصار میشوند. 1000 این 10 در درجه اش 3 است، با 10 در درجه اش مینوس 3 اختصار میشوند و میموند 17 تقسیم 1.7 این 10 ثانیه میشود. اما جواب کمه از حقیقت دور میتابد چون که در مسافه 17 متر این صدا بود. مسافه 46 پس آمد الى پیش صدای موسیقی یعنی صدای موسیقی وقتی که آدم 17 متر دور است از منبع صدا بعد از 10 ثانیه میشنود. یعنی این کمی مسئله به فکر من که از حقیقت دور است چون که هیچ صدا مسافه 17 متر در 10 ثانیه نمی رود. برعکس در 0 از 10 1 ثانیه، در 0 از 100 1 ثانیه ممکن رود چون که صدا در هوا تقریبا مسافه 340 متر رو در 1 ثانیه می رود. مسئله 47 رو می بینیم. گوش آدم قابلیت قبول کنی لپش‌های صدای درازی موجشان 0 از 100 2 متر رو دارد. پس اومد لپش‌های صدا چقدر است؟ خیر در اینجا فرمول در اینجا ما استفاده بردیم سرعت موج، سرعت پنجشوی موج صدا برای مثال از همین فرمول استفاده میبریم. در اینجا با ما معلوم است
лямбда баробари 0,2 метр суръати паҳншавии садоро дар ҳаво в баробари 340 метр тақсими сония қабул кунед. ҷавобро бо килоҳерц нависед. Мо бояд нюро ёбем, аммо ҷавобро бо килоҳерц нависем. Бояд нюро ёбем. Аз формулаи в баробари ню зарби лямбда истифода мебарем. Нюро вақте ки ёфтем, чизе ки бо он ҳаст поён меравад. Тамом. чизе ки бо он зарб мешавад поён меравад. Мо инро чанд маротиба дар наворҳои қаблӣ такрор кардем. в тақсими лямбда в 340 тақсими лямбдаи мо 0,02. чӣ тавре ки мо дар наворҳои пешина гуфтем, дар инҷо 2 0-ро хат мезанем, дар инҷо 2 0 илова мекунем. мешавад 34000 тақсими 2 мешавад 17000. ё ин ки 17 килоҳерц. яъне ҳазори мо ин кило аст ку. барои ҳамин 17000 ҳерц ин мешавад 17 килоҳерц. масъалаи 48. гӯши одам қобилияти қабулкунии дарозии лапишҳои садогии басомадашон 17. яъне масъалаи 48 ҳам ба фикрам ки бале албатта масъалаи баръакси 47 аст. ҳамон масъалаи 47 аст, фақат дар он ҷо мегӯяд ки суръати паҳншавии садоро дар ҳаво ёбед. суръати паҳншавии садо дар ҳаво чӣ қадар аст? ҷавобро бо метри тақсими сония нависед. яъне ба мо дар он ҷо ню баробари 17000 ҳерц дода шудааст. лямбда баробари 0,2 метр дода шудааст ва мо бояд суръатро ёбем. в ва аз ин формула истифода мебарем. в баробари ню зарби лямбда. дар ин ҷо бинед ки в ин чунин ҳарф аст. онро бо лямбда бояд омехта насозем. в ё чунин мешавад ё чунин. ню бошад, ню чунин аст. в баробари ню зарби лямбда. нюи мо 17000 зарби 0,2 ин баробар мешавад 2 то 0 бо 2 то 0 меравад. 170 зарби 2 мешавад 340 метр тақсими сония. инашро ман тез кор кардам, чунки ин айнан ҳамин масъалаи 47 аст, фақат дар ин ҷо мегӯяд ки суръатро ёбед. ин буданд масъалаҳои пӯшидаи механика. идома медиҳем ба ҳал кардани масъалаҳо аз мавзӯи физикаи молекулавӣ ва термодинамика. аз қисми физикаи молекулавӣ ва термодинамика масъалаи 49-ро мебинем. дар шароити мӯътадил 6,02 зарби 10 дараҷа 23 молекулаи ҳидроген чӣ қадар масса дорад? ҷавобро бо грамм нависед. мо бояд массаи ҳидрогенро ёбем дар шароити мӯътадил. n баробар аст ба 6,02 зарби 10 дар дараҷаи 23. мо медонем ки чунин доимӣ дорем ки дар чунин масъалаҳо истифода бурда мешавад. адади авогадро. адади авогадро мегӯяд ки 1 мол дилхоҳгаз 6,2 зарби 10 дар дараҷаи 23 молекула дорад. 1 мол дилхоҳгаз дар шароити мӯътадил ана ҳамин қадар молекула. яъне мувофиқан дидан мумкин аст ки ҳамин қадар шумораи молекулае ки дар масъала ба мо дода шудааст, ин ҳам 1 мол аст. бозин онро исбот мекунем. мо бояд массаи онро ёбем. пеш аз ин мо менависем ки массаи молярии гидроген, массаи молярии он, яъне MH2 ин 2 зарби 10 дар дараҷаи -3 килограмм тақсими мол аст. агар бо грамм тақсими мол нависем, агар ин мешавад ки 2 грамм тақсими мол. массаи молярии H2 гидроген. вақти гидроген мегӯяд, гидроген яъне мо H2 ро мегирем, чун гази гидроген 2 атома аст. молекулаи гидроген 2 атом дорад. барои ҳамин 2 грамм тақсими мол. мо бо инаш кор мекунем, чунки дар масъала ба мо гуфтааст ки ҷавобро бо грамм нависед. пас аз ин формула истифода мебарем. формулаи миқдори модда аз як тараф ню баробар аст ба м хурд массаи газ тақсими массаи молярии он, аз тарафи дигар ин баробар аст ба шумораи молекулаҳо тақсими адади авогадро. ҳарри ин баробариҳоро истифода мебарем. яъне менависем ки нюи мо аз як тараф m тақсими m аст, аз тарафи дигар n тақсими n авогадро, ки n тақсими n авогадрои мо ин 1 аст, чунки 6,02 бинед ки ҳарри онҳо ба ҳамдигар баробар ҳастанд. онҳоро тақсим мекунем, 1 мешавад, 1 мол. аз ин ҷо m-ро меёбем. m баробар аст ба, вақти мо инро меёбем, m-и калон ба он тараф меравад, зарб мешавад ба ана ҳамин 1. яъне m-и хурд тақсими m-и калон баробари 1, m-и хурд баробари m-и калон зарби 1. m-и калони мо 2 грамм тақсими мол аст. ин бошад ҷавоби мо 1 мол мебаромад. зарби 1 мол. мол бо мол ихтисор мешавад, 2 грамм мемонад. ҷавоб 2 грамм. яъне 1 мол газ аст. барои ҳамин 1 мол гази гидроген дар шароити муқталиф 2 грамм. масъалаи 50.
дар шароити мӯътадил 602 зарби 10^24 молекулаи моддаҳо чӣ қадар миқдори моддаро ташкил медиҳанд? Дуюми Авогадро ҳамин қадар ҷо. Дар ин ҷо мо бояд миқдори моддаро ёбем. Чӣ қадар миқдори моддаро ташкил медиҳанд? Мегӯяд шумора ба мо маълум аст 602 зарби 10^24 дона молекула. Адади Авогадро ба мо маълум аст, онро дум бор наменависем. Мо бояд ёбем ки чӣ қадар миқдори модда нюро ёбем. Бинед ки дар масъалаҳое ки ҳозир мо камтар пештар кор кардем, дар он ҷо ню ин басомади мавҷ буд, аммо дар ин ҷо аллакай дар қисми дуюми физика ню ин миқдори модда ҳаст. Барои ҳамин инҳоро бояд мо омехта насозем. Дар механика як бузургӣ метавонад, як ҳарф метавонад дигар бузургиро ишора кунад. Дар физикаи молекулавӣ ҳамон ҳарф метавонад дигар бузургиро ишора кунад. Дар физикаи электрик дигар хел, дар дигар қисмҳо дигар хел. Баъзан вақт мешавад ки дар ҳар як мавзӯъ як ҳарф як бузургиро ишора мекунад. аз формулае ки дар ин ҷо навистем, ана ҳамин формула истифода мебарем. Формулаи миқдори модда, яъне ду намуд формулаи миқдори модда дорем, чунин ва чунин. аз инаш истифода мебарем. ню баробари n тақсими n Авогадро, дар ҷои n мемонем 602 зарби 10^24, n Авогадро 602 зарби 10^23. пас дар ин ҷо мо қиматҳои ададиро гузоштем ва ҳисоб мекунем. 602 зарби 10^24 тақсими 602 зарби 10^23. бинед ки дар ин ҷо 10^24 дорем, 10^23. вақте мо 10^24ро ба 10^23 тақсим мекунем, 10 мемонад. яъне чӣ хел? дар ин ҷо 1 то 10 аз 10^24 ин 10^23 зарби 10 аст. а 10^23 бошад, худаш 10^23 аст. пас инҳо ҳисоб мешаванд, мемонад 10. акнун 602 тақсими 602 ин 100 мешавад. маълум аст ки 602 тақсими 602 100 мешавад, чунки агар мо дар 602 вергулро 2 то он тараф барем, дар ин ҷо 2 то 0 илова мекунем. баъдан 602 ихтисор мешаванд, ҳамон 100 мемонад. пас 100 дар ин ҷо 100 мемонад. боз дар ин ҷо 10 аз ҳисоби дараҷаҳо 10 мемонад. аз ҳисоби 602 тақсими 602 аз ҳисоби 602 тақсими 602 100 дигар мемонад. 100 зарби 10 ин мешавад 1000. мо миқдори моддаро кофта истодаем, мол, 1000 мол. ин масъалаи 50-ум буд ва ҷавобро бо мол нависед мегӯяд, пас ҷавоби мо 1000 мешавад. масъалаи 51ро мебинем. дар расми ду пружинаи яхела тасвир ёфтаанд. ба нӯги поёнии пружинаи якум бори нуқтагиро маҳкам карданд. ба нӯги поёнии пружинаи дуюм чанд дона ҳамин гуна бори алюминиро бояд маҳкам кунанд, то ки ёзиши пружина баробар шавад. массаи атомии алюминий 27 килограмм тақсими мол ва нуқтаро 108 килограмм тақсими мол қабул кунед. ҷавобро дар шакли адад нависед. дар ин ҷо гуфта шудааст ки дар расми ду пружинаи яхела, пружинаҳо яхела ҳастанд, яъне сахти онҳо яхела аст. ба нӯги поёни пружинаи якум бори нуқрагиро маҳкам карданд. ман дар ҷо нуқтагӣ хондам, нуқрагӣ будааст. бори нуқрагиро маҳкам карданд. дар дуюм пружина бори алюминийро маҳкам карданд. ҳамин гуна бор, яъне дар ин ҷо бояд мегуфт ки миқдори моддаҳои ана ҳамин дар ин ҷо аниқ накардааст ки чӣ аз ҳарду ин алюминий ва нуқра чиашон баробар ҳастанд. яъне дар расми ду пружинаи яхела тасвир ёфтаанд. ба нӯги поёнии пружинаи якум бори нуқрагӣ маҳкам кардаанд. ба нӯги поёнии пружинаи дуюм чанд дона ҳамин гуна бор. ҳамин гуна гуфтааст, аммо нагуфтааст ки ҳамин гуна аз ҳисоби чӣ. яъне ду чиз ба ҳамдигар монанд мешаванд аз ҳисоби ё ҳаҷмашон, ё массаашон, ё миқдори моддаашон. аммо дар ин масъала мо миқдори моддаи онҳоро баробар мегирем, чунки худи масъала ҳамин ақидааш ҳамин тавр аст ки идеяаш ҳамин тавр аст ки мо бояд миқдори моддаи онҳоро баробар гирем. агар миқдори моддаи ана ҳамин алюминий ва нуқра ба ҳамдигар баробар бошанд, пас массаи ҳамонаш зиёд аст ки массаи атомияш зиёд аст. массаи атомии нуқра 108 аст. м нуқра инро м1 мегӯем. дар ин ҷо дуюм аст. м2 108 килограмм тақсими мол. массаи алюминий бошад 27 килограмм тақсими мол.
ана вақте ки дар нуги пружина якум мо нуқра меовезем, дар нуги пружинаи дуюм агар мо як алюминий овезем, он кам меёзад, яъне ёзиши он пружина, дарозшавии пружина кам мешавад. аммо дар шарти масъала гуфтааст ки ёзиши пружинаҳо баробар шаванд, яъне массаи ана ҳамин алюминий, чанд дона алюминий гузорем ки массааш ба массаи нуқра баробар шавад. Пас мо мебинем ки чанд маротиба массаи нуқра аз массаи алюминий зиёд аст. m2 тақсими m1. дар инҷо менависем ки чанд маротибае ки массаи молярии онҳо зиёд аст, ҳамон қадар маротиба массаи онҳо зиёд, яъне m2 тақсими m1 баробар аст ба m2 тақсими m1. массаҳо вобаста ба массаи молярӣ фарқ мекунанд. m2 тақсими m1 баробар m2 тақсими m1, чунки миқдори моддаҳо баробар ҳастанд. пас 108 тақсими 27. агар 4 диҳем 7 кара 4 28 мерасанд. 4 дар инҷо 4 мешавад. яъне азбаски массаи нуқра назар ба массаи алюминий 4 маротиба зиёд аст, пас мо бояд дар пружинаи дуюм 4 то ҳамин гуна бори алюминий овезем, то ки ёзиши пружинаҳо яхела шаванд. ин буд масъалаи 51. масъалаи 52 ро мебинем. 52. дар як палаи тарозу баллони бо оксиген пуркардашуда гузоштанд. дар палаи тарозуи дигар чанд то ҳамин хел баллони бо метан пуркардашударо гузорем ки миқдори моддаи газҳо баробар шуда мувозинат барқарор шаванд. яъне дар инҷо аллакай зикр карда шудааст ки миқдори моддаҳо баробаранд, миқдори моддаи ҳамин газҳо баробаранд. ҷавобро дар шакли адад нависед. дар як палаи тарозу мо оксиген дорем, дар як палаи дигар дорем метан гуфт метан. бале, мо медонем ки гази оксиген ду атома аст, яъне молекулаи оксиген аз ду атом иборат аст. пас массаи атомии он 32, массаи молярии он 32 килограмм тақсими мол аст. аз метан бошад карбон 12, гидроген 1 зарби 4, 12 ҷамъи 4 16 килограмм зарби 10 дар дараҷаи минус 3. дар инҷо грамм тақсими мол аст. грамм тақсими мол. ё ин ки агар мо ба воситаи килограмм тақсими мол менавистем, мо зарби 10 дар дараҷаи минус 3 ро илова мекардем. грамм тақсими мол. маълум аст ки массаи оксиген аз баски миқдори моддаҳо баробар ҳастанд, пас бинед ки миқдори модда баробар аст ба масса тақсими массаи молярӣ. аз инҷо агар мо массаро ёбем, масса баробар мешавад ба ню зарби м. аз баски нюи онҳо баробар аст, пас масса танҳо аз массаи молярӣ вобаста аст дар ҳангоми муқоисакунӣ. пас аз инҷо бармеояд ки массаи оксиген 2 маротиба зиёд аст аз массаи метан. пас агар дар як палаи тарозу мо оксиген гузоштем, баллони аз оксиген пур карда шуда, дар палаи дигари тарозу мо бояд 2 то чунин баллон гузорем. ҷавоби мо 2 мешавад, чунки биёед рақамро бо n ишора мекунем. n баробар аст ба m оксиген тақсими m метан. ин баробар мешавад ба 2. 3h4 3h4. ана ин масъалаи 52 буд. масъалаи 53. дар нуги поёни пружинаи якум зарфи маҳками бо ҳели пуркардашударо маҳкам кардан. дар нуги поёни пружинаи дуюм чанд то чунин гуна зарфи бо ҳидроген пуркардашударо маҳкам кардан дар кор аст, то ки миқдори моддаи газҳо баробар шуда ёзиши пружинаҳо яхела шаванд. зичи гели 0,18, зичи гидроген ҳамин қадар. қабул кунед ки пружинаҳо яхела мебошанд. ҷавобро дар шакли адад нависед. биёед ки дар инҷо шарт хеле дароз оварда шудааст. дар нуги пружинаи якум зарфи маҳкам бо ҳели, гази якуми мо гели мебошад 53. массаи гели 1 атома аст. ин 4 массаи молярияш 4 грамм тақсими мол аст. аз гидроген бошад, аз гази гидроген ин 2 грамм тақсими мол аст. мисли ана ҳамин ду масъалаи қаблӣ ки мо кор кардем, мисли ҳамин дидан мумкин аст ки азбаски массаи ҳели назар ба массаи гидроген 2 маротиба зиёд аст, пас вақте ки дар пружинаи барои он ки пружинаи дуюм ҳамчунин мисли пружинаи якум ёзиш ёбад,
پس ما باید دو تا در اینجا بالون گفته است ظرفی محکم، دو تا ظرفی از هیدروژن پر کرده شده رو ما باید آویزیم که مثل انا همین هلی یازی شود. در نوع پایانی پروژه دیدیم چند تا چنین گونه ظرف، ولی دو تا، چون که مثلا این دو مرتبه خورده است. اما در اینجا معلومات الهاگی زیادتی به ما داده شده است، یعنی معلومات نالازم زیچی هلی به ما داده شده است و زیچی هیدروژن این به ما لازم نیست، چون که در شرط مسئله گفته شده است که مقدار ماده گازها برابر باشند، یعنی نیو یک برابر نیو دو. هنگامی که نیو یک برابر نیو دو باشد، پس باز انا همین مسای ما مثل اون که در اینجا نوشتیم مسای گاز با مسای مولری آن متناسب راسته میشد، از آن وابسته است، نه از چیز و نه از دیگر چیزهای دیگر. این بود مسئله 53. مسئله 54. وقتی که به نوع پایانی پروژین ظرف محکمی با 1 مول هیدروژن پر کرده شده را بستند، پروژین به 1 سانتی متر دراز شد. اگر در نوع پایانی این پروژین همه گونه ظرفی با 1 مول اکسیژن اول 1 مول هیدروژن پر کردند، پروژین 1 سانتی متر دراز شد. دوم مرتبه 1 مول اکسیژن پر میکنند، پروژین چقدر دراز میشه؟ در اینجا میتونیم از تناسب استفاده بریم. پس ظرف خالی رو به نظر نگیرید، جواب رو با سانتی متر نویسید. جواب رو با سانتی متر می اینجا میتونیم که منطقاً کار کنیم. ببینید که 1 مول هیدروژن مساش چقدر است؟ 1 مول هیدروژن مسای M1 می نویسیم برابر نیو ضرب M1. 1 مول ضرب مسای هیدروژن ما میدونیم که 2 گرم تقسیم مول است، یعنی در 1 مول 2 گرم تقسیم مول معنای فیزیکیش همین که در 1 مول هیدروژن 2 گرم ماسه موجود است، یعنی ماسه 1 مول هیدروژن 2 گرم است. پس در اینجا می نویسیم که 1 ضرب 2 میشه 2 گرم و ماسه اکسیژن باشد این نیو ضرب ماسه اون، ماسه مولاریش. نیو باز 1 است، در اینجا باز 1 مول گفته شده است در جای اون، یعنی اگر 1 مول ما از پروژین میگیریم 1 مول هیدروژن رو در جایش 1 مول اکسیژن میمونیم و البته معلوم است که 1 مول اکسیژن از 1 مول هیدروژن وزن‌تر است. چند مرتبه وزن‌تر است میبینیم؟ 1 ضرب ماسه اکسیژن 32 اکسیژن، بله 32 گرم میشه. 32 گرم معلوم است که 16 مرتبه ماسه اکسیژن از ماسه هیدروژن زیاد است. ببینید که 32 یعنی 32 از 2 16 مرتبه زیادتر است. برای همین درازشوی پروژین هم 16 مرتبه زیاد می شود. یعنی اگر در لحظه اول پروژین 1 سانتی متر دراز شد، در لحظه دوم در مرتبه دوم در حالت دوم 16 سانتی متر دراز می شود، چون که باری که با پروژین آویزان میکنند 16 مرتبه زیاد است وزنش. یا اینکه ما میتونیم این خیلی نویسیم هنگامی 2 گرم آویزان کردن 1 سانتی متر دراز شد، هنگامی 32 گرم آویزان کردن چند سانتی متر دراز می شود. از اینجا x رو میابیم، انا همین دویی که در دیاگونالش هست پایان میرود، 2 پایان میرود، 32 ضرب 1 بالا 32 ضرب 1 این میشه 16 سانتی متر. یعنی با استفاده از تناسب هم ما میتونیم این رو حل کرده ببینیم. تو میرفتی سه 53 54 55 ظرف‌های اخیره با گازهای گوناگون مقدارشون برابر. در 55 هم همین طور. ببینید که همه این مسئله ها فقط با استفاده از فرم مقدار ماده حل شده استودند. ظرف‌های اخیره با گازهای گوناگون مقدارشون برابر پر کرده شدند. وزن ظرف گازدار یکم نسبت به وزن ظرف گازدار دوم چند مرتبه زیادتر است؟ جواب رو در شکل عدد نویسید. در اینجا رسم داده شده است که گاز یکم ما این اکسیژن میباشد، گاز دوم متان 3.4 و میگوید که وزن گازها باز همین که اگر مقدار ماده برابر باشد، این مسئله عیناً مثل مسئله 52 است. در اینجا نیست، همین مسئله است، یعنی 2 مرتبه فرق میکنن وزن گازها. اگر مقدار ماده ها برابر باشن، پس ماسه متناسب میشه با ماسه مولری. موافقاً وزن ما میدونیم که وزن با ماسه متناسب است، که برابر ام جی است. برای همین وزن از وزن که با ماسه متناسب است، ماسه با ماسه مولری، پس وزن با ماسه مولری متناسب است. یعنی ماسه مولری کدام از چند مرتبه زیاد است؟ همونش وزنش هم زیاد است. یعنی وزن ظرف گازدار یکم اکسیژن در نظر دارد. در اینجا ظرف یکم اکسیژن است در صورت در مسئله از ظرف گازدار دوم چند مرتبه زیاد است؟
همین نویسیم که وزن P1 تقسیم P2 برابر است به M1 تقسیم M2 برابر است به 32 تقسیم 16 دو مرتبه زیاد است، چون که مسئله اکسیژن 32 است در اینجا ما گفتیم مسئله متان 16. 56 میگوید که با یک پله ترازو ظرف دهانش محکم با گاز پر کرده شده را گذاشتم. رسم در اینجا نشان داده شده است که گلی است. در پله دیگر ترازو چند تا چنین ظرف دهانش محکم با هیدروژن پر کرده شده را باید گذاریم تا که مقدار گازها برابر شده موازنه ترازو برقرار شود. این مسئله عیناً مثل مسئله هیدروژن و گل اینه مثل مسئله 53 است، چون که در اینجا هم ببینید که ما علاقه مسئله گل رو نوشتیم که 4 گرم تقسیم مول، مسئله هیدروژن 2 گرم تقسیم مول و میگوید که در یک پله ترازو اگر هلی باشد در پله دیگر چند تا هیدروژن باشد. البته که معلوم است که دو تا، چون که مسئله این دو مرتبه خرد است و این چنین مقدار ماده ها برابر هستند. در مسئله 56 نیست، یعنی مسئله 56 از مسئله 53 برمیآید که جواب این هم 2 میباشد. مسئله 57 در رسم دو پروژین یک خیله نشان داده شده‌اند. با نوع پایانی پروژین یکم ظرف دهانش محکم با گاز پر کرده شده محکمی با گاز پر کرده شده را محکم کردند. چند تا این گونه ظرف دهانش محکم با متان پر کرده شده را در شرایط متعدد با نوع پایانی پروژین دوم باید محکم کنیم تا که مقدار ماده گازها برابر شده در راستای پروژین ها یک خیله شوند. جواب را در شکل عدد نویسید. یعنی میگوید که باز همون فقط گاز یکم اکسیژن است. چند تا چنین ظرف دهانش محکم با متان 57 نیز باز همون مسئله با مانند مسئله 55 و مسئله 52. یعنی که همین مسئله ها همشون قریب به همدیگر مانند هستند. یعنی در اینجا هم اکسیژن و متان بود، در اینجا هم اکسیژن و متان و جواب مسئله 57 نیز مانند است با مسئله 55 و 52 و این جواب نیز 2 میباشد، چون که مسئله اکسیژن از مسئله متان 2 مرتبه زیاد است. برای همین در آن طرف باید دو تا ظرفی با متان پر کرده شده گذاریم تا که یادش پروژینه ها با هم دیگر برابر شوند. مسئله 58 باز در اینجا هم رسم نشان داده شده است. میگوید که ظرف‌های یک خیله نگرید بر رسم با گازهای گوناگون مقدارشان برابر پر کرده شدند. وزن ظرف گازدار دوم از وزن ظرف گازدار یکم چند مرتبه زیادتر است. در ظرف دوم نیتروژن داریم، در ظرف یکم هیدروژن. ما باید ببینیم که وزنشون چند مرتبه. چطوری که ما علاقه در بالا فهموندیم وزن آنها این مسئله 58 وزن ظرف دوم نظر به وزن ظرف یکم همون قدر زیاد است که ماسه مولری آن نظر به یکم زیاد باشد. یعنی M2 ماسه مولری نیتروژن خودش 14 ضرب 2 28 می شود. 28 از هیدروژن باشد 2 28 تقسیم 14 مرتبه، یعنی وزن ظرف دوم نظر به وزن ظرف یکم زیاد است، چون که ماسه مولری آنها نیز 14 مرتبه فرق میکند و این چنین مقدار ماده ها با هم دیگر برابر هستند. پس مسئله 59 در ظرف دهانش محکم با متان و همین گونه ظرف دیگری دهانش محکم با اکسیژن در شرایط معتدل پر کرده شده است. مقدار گازها برابر هستند. وزن ظرف اکسیژن دار از ظرف متان دار چند مرتبه زیادتر است. این علاقه چهارم بار میآید در مسئله 52 55 57 و این چنین 59. مسئله 59 هم جوابش مثل یعنی همون مسئله است، باز اکسیژن و متان. معلوم است که وزن اکسیژن نظر به وزن متان 2 مرتبه زیاد است، چون که ماسه مولری اکسیژن نظر به ماسه مولری متان هم 2 مرتبه زیاد می باشد. پس جواب مسئله 59 هم 2 می باشد. مسئله 60 با یک پله ترازو نگر برسیم. در اینجا اکسیژن با پله دیگر ترازو چند تا چنین ظرف دهانش محکم با متان 5 مرتبه میشود که باز اکسیژن و متان محکم با متان پر کرده شده باید گذاریم تا که مقدار گازها برابر شده. موازنه ترازو تنها در حالت برابر میشود که ماسه دو طرف ترازو برابر شود و ما میدونیم که در آن طرف ما باید 2 تا متان گذاریم. یعنی مسئله 60 هم مثل مسئله 59 جوابش 2 میباشد. میتوانیم چنین نویسیم شماره ظرف‌هایی که ما در آن طرف پله ترازو باید گذاریم این برابر است به ماسه اکسیژن نسبت ماسه اکسیژن به ماسه 3.4 32 تقسیم 16 این میشود 2.
یک ظرف دهانش محکم با هیدروژن و همه گونه ظرف دهانش محکم دیگر با متان. در اینجا هیدروژن و متان در صورت متعادل پر کرده شدن مقدار گازها برابر است. وزن ظرف متاندار از وزن ظرف هیدروژندار چند مرتبه زیاد است؟ وزن متان نظر به متان دویم نظر به هیدروژن چند مرتبه زیاد است. ماس متان ما که گفتیم که 16 است، از هیدروژن باشد 2. پس 8 مرتبه وزن گاز با متان پر کرده شده نظر به وزن گاز با هیدروژن، وزن ظرف با متان پر کرده شده نظر به وزن ظرف با هیدروژن پر کرده شده 8 مرتبه زیاد است، چون که ماس مولری آنها نیز 8 مرتبه فرق میکنند. اکنون میگذاریم به مسئله 62. گرافیک تغییرابی حالت گاز ایدئالی در کوردینات های PT در رسم نگاری داده شده است. در گرافیک کدام روند 1 2 3 4 با گزارش 1 3 نشان داده شده است؟ با گزارش 1 3 نشان داده شده است. در گرافیک کدام روند با گزارش 1 3 نشان داده شده؟ ببینیم که در اینجا P فشار، در اینجا T حرارت. 1 3 رو میبینیم 1 3. دیگر قسم گرافیک به ما لازم نیست، فقط 1 3 لازم است. ببینید که در این تیری P می باشد، این تیری T. خط 1 3 با تیری T پارالل است، یعنی در این معنی آن را دارد که برای قیمت معین P1 نقطه 1 نیز در آن همین راست P1 قرار دارد در تیری P. نقطه 3 نیز در تیری P در آن همون یک راست قرار دارند. برای همین ما میگوییم که فشار در نقطه 1 P فشار می باشد. تیری P یعنی فشار را ifade میکند. در نقطه 1 فشار P1 است، در نقطه 3 نیز فشار P1 است. اما حرارت این نقطه ها فرق میکنند. در اینجا T1 فرض کردیم، در اینجا T3. اما فشار آنها یک خیلی است. پس اگر روندی که در آن فشار دائمی میماند این روند میشود ایزوباری. روند ایزوباری. روندی که در آن حرارت دائمی میماند ایزوترمی. نگاه کن. روندی که در آن فشار دائمی میماند ایزوباری، روندی که در آن حجم دائمی میماند ایزوخوری میباشند. در نوبت ما در مسئله 62 این روند ایزوباری است. و در جواب ما باید رقم رو نویسیم، یعنی جواب ما میشه 2 ایزوباری. 63 میگه که در گرافیک تغییرابی حالت گاز ایدئالی VT نشان داده شده است. در گرافیک کدام روند گزارش 2 3 میبینیم. باز چون این گرافیک داریم 63 باز چون این گرافیک داریم، اما این در این لحظه VT، در این حالت VT و اون 2 3 از ببینید که رسم رو ببینید که از 2 تا 3 چنین اومده است 2 3 و معلوم است که نقطه 2 و نقطه 3 در تیر حرارت در یک راست ایستادند. پس حرارت نقطه 2 حرارت گاز در حالت دوم و حرارت گاز در حالت سوم یک حرارت یگان T2 فرض میکنیم. هم در نقطه 2 و هم در نقطه 3 حرارت گاز با T2 برابر هستند، یعنی از حالت دوم تا سوم حرارت گاز تغییر نمی‌یابد، تنها حجم رو ببینید که کم شده ایستاده است، اما حرارت در همون یک راست قرار دارد. پس این روند می باشد که در این حرارت تغییر نیافته ایستاده است. پس روند ایزوترمی است. ایزوترمی روندی که در آن حرارت تغییر نمی‌یابد ایزوترمی. پس جواب ما این میشود که 1 ایزوترمی 1. 64 میگوید که در ظرف محکم در زیر پورشن گازی حجمش 5 لیتر تحت فشار 100 کیلوپاسکال، اگر در روند ایزوترمی فشار گاز رو تا 500 کیلوپاسکال بلند کنیم حجم گاز چند لیتر خواهد شد؟ 64 در این مسئله از فرمول بویل ماریوت استفاده میبریم. روند ایزوترمی، روندی که در مسئله 63 ما اون رو دیدیم، معادله که این روند رو توصیف میدهد این معادله P1 V1 برابر P2 V2 میباشد، یعنی که در حالت عمومی تر PV برابر کانستانت معادله بویل ماریوت. این در روند ایزوترمی ما از چنین فرمول استفاده برده میتوانیم. و ما باید در اینجا ببینید که با ما معلوم است V1 P1 P2 ما باید V2 رو یابیم، اما خوشبختانه در اینجا V2 از ما پرسیده شده است که با لیتر چند لیتر خواهد شد. پس ما میتوانیم که واحدها رو برنگردانده فقط گذاریم. اما اگر در اینجا با متر کوبی حجم واحدی اصلی حجم متر کوبی است، اگر در اینجا از ما متر کوبی میپرسید ما باید لیتر رو با متر کوبی میگرداندیم، اما از بس که از ما لیتر پرسیده است پس ما چطوری که است همون طور کار میکنیم. ببینید
чанд литр хоҳад шуд? V2-ро мо бояд ёбем. аз ин ҷо V2-ро меёбем, ҳар чӣ ки бо он аст поён меравад. яъне P2 бо он зарф шуда истода буд, дар поён меистад. P1 ва V1 дар боло мегузорем. P1 мо 100 килопаскал 100 килопаскал зарби V1 мо 5 литр тақсими дар поён P2 500 килопаскал. ва бинед ки килопаскал ба килопаскал мераванд. мо метавонем дутои нолро ҳам хат занем. 1 зарби 5 мемонад, литр мемонад, тақсими 5. 1 зарби 5 5, 5 тақсими 5 боз 1. 1 аз воҳидҳо мемонад литр. яъне ҷавоби мо мешавад 1 литр. дар ин ҷо ахирон масъаларо барои имрӯз мебинем. масъалаи 65. дар зарфи маҳкам зери поршени гази ҳарораташ 400 келвин, ҳарорати таҳти фишори 80 килопаскал мавҷуд аст. агар дар раванди изохорӣ ҳарорати газро то 600 келвин зиёд кунем, раванди изохорӣ гуфтааст, фишори газ чӣ қадар хоҳад шуд? дар раванди изохорӣ мо медонем ки чунин модила, раванди изохорӣ бо чунин модила кор карда мешавад. P1 тақсими T1 баробари P2 тақсими T2. ва аз ин ҷо мо бояд ёбем фишори газ чӣ қадар хоҳад шуд? P2-ро мо бояд ёбем. фишори дуюм. фишори газро мо бояд ёбем. пас бинед ки дар чунин модилаҳо агар мо вақте ки P2-ро ёфтанӣ мешавем, бо диққат нигаред, чунки дар дигар масъалаҳо ҳам мумкин ин даркор шавад. вақте мо P2-ро меёбем, чизе ки дар диагонали он ҳаст, яъне бинед ки T1 дар диагонали он ҳаст, ана ҳамон дар поён нависта мешавад. дигарҳо, ана ҳарду инҳо дар боло зарб мешаванд. T1 дар поён, P1 ва T2 дар боло. як бор дигар биед мо инҷо ин таносуб аст, мо бояд ин хел x зарб занем. мо ин карро намекунем. як бора менависем ки агар мо x зарб занем, be ин ҳам P2 ва T1 зарб мешаванд, P1 ва T2 зарб мешаванд. P1 ва T2 зарб мешаванд, дар боло мераванд ва чизе ки дар диагонали P2 ҳаст, яъне T1 поён меравад. тамом. қиматҳои ададиро мегузорем. P1 чанд аст? 66 буд? 65. не, дар ин ҷо 65 шарт аст дига. ман 66 хондам. хай бигзор 66. 65-ро баъд дар наводи оянда кор мекунем агар вақт шуд. 66. дар ин ҷо P1 80 аст, T1 T2 600. 80 килопаскал 80 зарби 600 тақсими T1. T1 мо ин 400 аст. воҳиди бинед дар ин ҷо келвин бо келвин ихтисор мешаванд. воҳиди фишор килопаскал дода шудааст. пас ҷавоби мо бо килопаскал мебарояд. 80 дар ин ҷо нолҳоро мо метавонем ихтисор кунем. 8 кар 6 48, 48 тақсими 4 12, 120 килопаскал. ин буд ҷавоби масъалаи 66.